السلام عليكم، معكم زينو. مرحبا بكم في واش قريت. دونك انا عارف غبت هذه مده طويله، ولكن الظروف كنت معاول نبدا مشروع جديد، ولكن مشروع يصرى اكتوالمون في هذه المرحله. دونك بروفيتيت، قلت هاد اليامات اللي انا مريحين في الدار جو في اسيي دو راترابي شويه، ونحكيو على كامل لي رومون الجيريان اللي قريتهم في هاد لا بيريود اللي جازت. اليوم donc on va reprendre un prix littéraire. Donc le deuxième roman تاع ليندا شويتان اللي اسمه اون فالز، وخرج عند لي زيديسيون كاسبا. دونك ليندا شويتان كنا ديجا بريزونتينا لو بروميير رومون ديالها اللي كان لو رومون دي بوف شوفو. كان هاد الروايه الاولى ديالها تلقاوها في لاشين واش قريت. وهاد المره عاودت رجعت اون فالز عند لي زيديسيون كاسبا، وتحصلت على لو بري لو غران بري اسيا جبار. اون فالز يحكي لنا ليستوار تاع شهيره. دونك شهيره مراه في الربعينات، ماشي مزوجه وعايشه عند لي بارون ديالها. دونك ليندا شويتان كعادتها ترافير ليستوار دو شهيره. قلنا مراه 40 سنه، لي كوتوريير خياطه، ولكن تحلم باش تجوز ان كونكور دو ستيليزم في مدينة فيين اون اوتريش. دونك لو رومون تحكيه لنا ليندا شويتان اون 3 بارتي. دونك لا بريمير بارتي اللي تكون في مدينة الموجة وين تكون شهيرة مع لي بارون ديالها. لا دوزيام بارتي اللي تكون في تيزين تليلي، ولا تروازيام بارتي اللي تكون في فيان. دونك شهيرة راح تحقق الحلم ديالها، الامنيه ديالها، وتجوز لو كونكور تاعها في فيان. ولكن شهيرة هاد ليستوار تاعها كاع اللي تعيشها، شهيرة يعني بسيكوز، يعني تعاني من اضطرابات ذهنيه، اضطرابات عقليه. دونك في لي تروا بارتي هادو ليندا شويتان تحكي لنا على كعادتها، يعني كما اللي شفناه في الحكايه اللي شفناها في البروميير رومون ديالها. دونك elle dénonce un peu la condition féminine في المجتمع اللي عايشين فيه، la violence, la solitude. يعني العلاقه تاني لو كونفلي دو جينيراسيون تاع اونتر شهيره وماليها والانتوراج اللي عايشه فيه. دونك قلنا لي بسيكوز، دونك تعاني من اضطرابات ذهنيه وعايشه باوهام. دونك كاين غاشي عايشين معها بزاف. هذه هي ليستوار تاع شهيره. كيما يقول لي واحد صاحبي، دونك لي فام elles souffrent plus dans les livres. دونك خيرت لكم انايا ان بتي باساج باش نعرفوا باش نديكوفريو شويه لو ستيل ديكريتور تاع الكاتبه ليندا شويتان. Toutes les nuits ne se terminaient pas aussi paisiblement pourtant. Combien de temps lui avait-il fallu avant de céder à toutes ces tentations mâles, avant d'accepter enfin le plaisir procuré par un amant exquis? Combien y avait-il eu de réticences, de scrupules, de luttes, de sanglots? Que de nuits presque blanches, passées à fuir le contact de ces satyres qu'elle ne voyait pas. Enfin, que les autres ne voyaient pas. Elle, Shahira, les voyait. Elle voyait leurs silhouettes trapues et repoussantes, leurs visages sans douceur et parfois grimaçants. Ceux-là étaient les meilleurs, ceux qui étaient jeunes et sains. Parfois, c'étaient des corps poilus, bedonnants et graisseux, des bouches édentées et sentant la mauvaise haleine. Ceux-là avaient le geste libidineux et le rire vicieux. Et c'était ceux qui la dégoûtaient le plus. Alors, dès qu'une de leurs mains grossières l'effleurait, elle sursautait sur son lit avec un hurlement étouffé. Elle se dépêchait de se déplacer vers l'autre côté du lit, un 2 places, dont les vieux que s'en était procuré un tout neuf ne voulaient plus. Mais d'autres mains, d'autres corps avides l'attendaient toujours. Où fuir? Où fuir? Elle traînait son coussin, sa couverture et son corps fatigué, mais toujours en alerte, dans les 4 coins de sa chambre, dans l'espoir de trouver enfin un havre, un endroit tranquille où elle serait hors d'atteinte. Puis, souvent, au bout d'une nuit d'errance et d'affolement épuisant, le sommeil avait raison d'elle et de tous ses voisins qui envahissaient son corps et sa tête et la harcelaient par l'esprit.
elle s'endormait, apaisait enfin. Donc Shahira, كان الحلم تاعها انها تروح تجوز لو كونكور في فيان وكانت عايشة الكوتيديان تاعها ديفيسيل يعني بلو ريفران تاع لا شونسون ليالي الأنسي في فيينا سي اون شونسون دو أسمهان. دونك فوالا انا نقول لكم بون ليكتور وما تنساوش تقولوا لنا نتوما تاني واش قريتو. سلام على بروشان.